السلام عليكم ورحمة الله وبركاته داود يالميل البقدونك تكجوك تانا ونقدع وانا يسامبا كسول وادا تيفيق عالميقا يسوان الكيبل وبرنامج كيني لانتقال انكاقاتك وان عالا بقلبو البو خميسة حلي يدنا وقلاء انو هودي دين سمريترني برنامج كانو برنامج لقبو رني لقونا دي رقلني اني دادكو دان طودة قرطان واسكد دايان دروغادان نرقادي سي قديقي سوماليات ملو البقى جوغان اما سومالي لانا هاتو اما سومالي دكالها هاتو اما قبلات دالكو رنبها هاتو ما انتا وحانو فرصات اهلني و برنامج كي يقلقى بقادنية قدوميها حسبي قعد اهنا مشرح حمد حويني حسبي قعد سومالي لان مدنا فيصل علي ورابع وعادوضة تقانان نين كل يرده رنتا يموقف من سنية هاي عدي كحنا قيسا كحنا قدو عدي كفر حيسانا كفر حدي فيصل وحا الويقا انا وحا من سنية هاي نين كل يرده وانا حقيق ده كلا احنا فيصل قاد بابن كفر حسانا انا كل كلمة كسلو وهرطة مقالة لندن ابا حسنت هذا ان فيصل هرطة انت انا قاعدك بالكوغل بودين ان كور حسبي لور رياقي اللهم وينا ان قوب جوكيس اهين المقالة لندن حفلت دي وين اتكاد عضي وهمينك اي بحضي annagu dhan u cidbaanna xageemu maraya doorashooyinki waa soo socda maxaad higsanaysaan alxamdulillah rabbil caalamiin horti ilaahay maa daweeyey xusbigu waa xusbigii u horreeyey ee soomaalida ka sameeyo markii markuu ka baxay saaxadda udub ilaahay maalintan saa ula shukriyna waxaan insha allahu tacaala after hundred years baa loo dabaaldegi doonaa tiina waxaan jeclay insha allahu intay dhici doonto ana maantana waa weeye waqtigiisii weeye xusbiga waxaa xusbay junior baa ahayn dadka xusbiga ku jiray oo dibadda ka yimid baan u badneen labada xusbi ee kale waxayn xusbiyaal rag waaweyn ay wadaan nin madaxweyne ah iyo nin veteran ah mujaahid oo dowladdii 69 ka bilaabay buu ahaa imankaana meesha oofla ka ah marka experience-kiina waan u haynaa wax badan waanu gashanay nalaa ilaa duur ajir muxsiniin baa yidhi wanaag badanna dalka waanu gelinay intii anagu mucaarida ayaan haddana dalka wax badan contribution wanaag baa la geysanay markaas shacbiga iyo xagga rabi waxaan ka doonaa insha allah in abaalmarintii ka hela oo haddii khayr noo leedahay inaan talada qabanaa dalkeena dal dadkiisu ku kalsoon yihiin oo dadkiisa ku filnaada oo cadaalad ku dhaqmo ilaahay naga yeelo سبحانه وتعالى ان شاء الله لا اله الا الله ونقول شقاله ما لحد ما نقول انه شقاله امته انا نقول ان شاء الله تعالى اديات درشوين بسوفوت صالح ان كل بقى حتى حد الحينت ان شاء الله ايمانته ان بيش عالمك الى هي درشوين سومال واتاهين انكستو ددكي اوغو هوريو كو دواق اد كو جيرتي اد لهيد مانتا ميدكيغي با بنانك يالا ان ابار خن با جيرا حل اولالا لا غلا ما اها waxaan horumarinaynaa maatada Soomaaliland in la daryeelo beesha caalamku muculays bay ku saari kartaa Soomaaliland in beesha caalamku horta waa nala shaqaysaa oo as state baa nala shaqaysaa de facto state marka wada shaqayn maa naga dhexaysa laakiin isku yeelis dala noo yeelin karaa ma jirto dhaqanna weligeyba la noo yeelin marka waa xamid annaga iyo xamana kala saaro xamar waa haysataane idiga nafta ku haye anagu lacagta cashuurtaan qaadana anaga ismaamula anaga mushaarka bixisana nanama kabo alxamdulilah rabbi caalamiin nabadgelyada 50% of our budget waxaan ku sameynaa nabadgelyo marka lakiin talaynagu leeyihiin lakiin waanu ku ceebaysannahay baarlamaankii uu gaboobay shan sano u ahaa kii 13 loo socda guurtii way tiro beeshay madaxweyne kii 8 uu geliya waxaas oo dhan waa fool xumo nagu taala laakiin waanu iska hagaajin doonaa insha allahu tacala umad waxaan nahay bini aadan waa qaldanaa laakiin waa sixi kana insha allahu tacala wansaxna aad iyo aad dhinacanta haddaan siyaasadda uga gudbo barnaamijkan dabcan martida ku tahay waa olole qaad Soomaaliland erka kamay soo dhiceen rag baa u dhintay dumar baa asay u qaaday mujaahidiintii Soomaaliland usoo dagaalamay agoontii ay ka tageen inay maanta Hargeysa iyo Burco silsilada lugaha ugu xiran yihiin qaarkood oo qaadkaasi dhibaato weyn u geystay ma qabataa mas-uuliyiinta Soomaaliland inay ku daawadaan arrintaas miyaana ahayn in mar labaad la dagaalamo dee waagaas waxaa la dagaalamayay dowladdiisaad barre mujaahidiin labaad inay kacaan oo qaadka lala dagaalamo mudanta
هرتا إن مشاهدين تي على ضد كسوة هالكمي دولة دي للتعلمي إن حمسات برا قبل كل يوم مرين أنا وهدان إن شاء الله صوبه إحنا وحدوني أنا وصمين هي أتكارا وطريقة فترم كي السلام أنا كده يدونه أو تمرقف تبع أو تجرون يستونه المونتي عليه وبلان قادنا إن شاء الله تعالى قاعد هنا هو آف وأنا كوهم بليانيها أنا تاينين الصوب حي أنا بحركة والناشنال ديس أستا أنا كقبت وهم بليان كلها هاي وآف فقرا وحاول يبقى حوما هاي وحوي ورقا حم أو أنا بوكا أنا يهدر هي سومالنا أنا ما كان يسوك قال هي حمر حمر قاعدكم ممنوع كها لما أقولين ما هو صنع روح على إيمي تيو سيريد وين سينا لنا لوسمي وهو حيالا حنا أنا واحد بدو يدك بحق جان صوماليا هو نكبرنا أنا وانا واحد حن أنا ديك هن مرتشات كسوها صوماليا لكن هو عارين مك أوت على صومالي ميري تشوك تبع إنا بحركة الشطة ودرج لا أقول لك إن تعي واحد بدو إن جا قال دنا واحد كيني وقعتك أنا جانا وحاب ونقد لك تيمك هوي ولو قرعانية ولو قدينية ولو سحورانية صد صعود على الشقية أنا واحد دوني أنا أرتبع ركاز تقال كلينو تقال الجلسي محمد سيد برا ممنوع ماينه كو ورتب جيني هولي جيني دولة صنع غنية شغلة دبل شاف ما كده جينا دالي له سيب الأدلس نيك الشقية نيك الشقية أنا وقت وهيلين وما نتخميس تدو قير كريو فلسنا لما شغالة وحنا كوي حننا كونديشنك يا شروط دار قايلينك قاي ان قايلين ما شاء الله لا خوري سيس يعني تسكو مارس كان قايل كان قاعد كعون ان قولينا عشرت ونكون لابنا دارينا قاري قالها فات بام صارنا كون هونك قال انا ما غوني دتك والو خطرت دي سبدت وحن صارنا تابو بروك دينا وحن شيقنا مدريديس قد أولي سمي ورن شيء وشجرة زقوم بالعين لكن جنة وكيف كي علي عذبت تذكر واحد كنينة تعب بعد وحينه إنه قيلا معها صار مرالي ونقضوي وسير كي نقيلا معها معالك إنه قيلا معها مسؤول كي نقيلا معها وإنه كنينة إنه قيلو ترب أو تسك بحفره تابو ساسا قفك نفتي سمكها كينو هيسك الدايو لكن هو أهل أوبان إنه حين تحسن اللولات دعالميو أفغانستان درجها بابيجا وين اللولات دعال قاتك توبين وين نوع نراها لا نا وين إنه وإحنا قريب بدلته وأنت كانت أنت صوتنا ملح وكلونا يدك شيء من جوريسك يعني جيبا أوت دي بديه وين أنا قاعد تعبت من جوريسك هاي تكادم تفيق وحاسو ما كنا نعرفه وتو ترافيك نقطة تاني ووي ترافيك نقطة ما مشيت سكوب ميسامن وين نقطة ما نشيلها لكن قاعد كوا عارين إنه وطالع ومضى صومال ميري شوكت يلا جوكت وطالع أديات حلقة عبارها وح رنتي إن طلابه قاضي وانسحي والرن كرا واتصالك ضيع شمطن قدي علماء الصوماليين يدولة فدرال مقدسه أمي كان أنجش دولة فدرال كبر كان كلها جرو يهال كاسي بنت لان مجانا وحل يري حل كان أبارها الوتشرو سلوا قاعدة نمن كان قاعد كعنا قارن وإن عشور جوني صدح دولار كيل ذيبة لكر سارة أرنتاس قدي قرمت كأبارها سومالن إن يكرع ذو اللي وحي سوى الله سقط يداي سوى أركته قلت أنا بسوي شيء ده بروح هنكويري مردوف كي شيء ده القاعدنا يا وإن لبوك كنا صومين لنا لقط ترى إسلامت إيمين صار لها ده اللي حكون سين شفتي ستير كون كلك لبوا كون وحلا أبارة أيالة بكا كل إن قاعد سيجار كي يقاعد كي يوحي لوكسري قاعد إنه بتاع لصار العق أبارة هي مركز طبعا دق سوق على بتشيسكا وفي عيا
تان وقتي أبارة إن سال لو صارا ريتيلي ريسك إيرا سامي مكا إديك إيو أنا قو إنه سومالي وي وي نوك اللي قدمه سومالي تيار ده لقوا كيانه بالي أنا حد كا فرنه هذا عشرة ما كورنا وين إنه شيس إلا لنا إنا نحدد كم ملك سوكر وتعب هذا منو جب هنيه لكن جبوتي يني كيو تيار ده لقوا كيانه لكن كل هو فكرة في عن دي فكرة أنا سومالي صار صارت أيام هذا واحد من السن كيانه والأركين من الكينتي إن لقعتها واحد ما يشفر واحد كله طابت تهبوه بحلق إلا عبي واحد اللي يحيي حلقة ديو وحنو ودنا قرشو لالين يرادا لغو كعين هيو ووليبا كلمة دانا حد دكور قولي لالين يرا دو الله اللي بات كرد واجس وحنو ودنا فكر لي رادا أما قادك أما قلان جادا سيد اللو يري ننكا ورهداد قاد عمت شغل وسين ميو إلا يري هذا وار قبضنا رقبا كسو تيري تعب ويلو اسلوبي أخلاق بيلا هذا ننكا قادك عنا إس كما سو دونان كرو قاد كس كده كدي بقبلها لو قدريا أنا ده زوارك ده تونا لور تيربان إلى أرسي كاش هوان إلى واحد يهبلها نقاط عنها جورسينا واكو إنك سامر بين نقاط عنها أن جورسينا وقتها أيه هم بوان عنها يبرق جورسينا لكن مدرسة لكن وحوي دانير تمر كوهريس أنا اللي باتنا هيسا لكن وحوي ما أنت مال أكو عيارتو إقاط كمر كمر قناتو إن دور جيم اسمه سبورت مال فاسيليتي سبورت مالي ku ciyaaraan male shaneema ay galaan theater male marka uu qasban yihiin inuu imkii wanaagsan uu meel u fadhiisto waayo inuu ki qeyliye saaxiibka u tago marka horta waa inuu fasilit galaa dhalinyarta meelaha ay qaadka kaga habsaamaan oo ay kaga marmaan hablahana dee waa inuu sheegi doonaa nin qaad cunaa dee guri hadaanu dee nin dhergeeyo lacag fiican qaateen ما عندنا بكي واحد يعني سنو قاعد سووا هيك مكان هنا كمان سووا لكن ما يسوي بس كي يسوي لكن وصاق غير يوم ما دخلوا فان دونا أنا والرف إنك أغيا مقطع أبي ما كا هنا كلتها إنه هبلها وأولك إذا هم نيم قاعد أنا يسكت ده عب هاي كيني يهوي هاي كيني وبيش يقول شرته أبي إن جنانتك إن أنا جو وقتي أتكلم مع العلني إن شعبه هنا بدن بقطعونه يا سومالي أردن سوري سومالن ومحباقة يقود ومقاتها هذا ومهور مركة دلقاء هذا سانو هدانو رقبه وكور رقبه بي هديانا سومان لان شارتي بيكنس الهم انا قلت سومان لان شاي لو عطان صار ايانو مكة امن دولة دهين وحبضا ومقبصاني الحمد لله على وحبضا وانتاك بضا ومقبان لهين نويسو دعي بهالقى بيال ليلة اي هورتا نصور نفت موقعين وحنا كان توكالي سومان لان شرعيو تليان برجع إنجليزي شرع نمو برين شرع قرآن برين وحها هي سوى ما كي كعك كي نوحها very rich بوها abuse لجريو شرع نبي جديد بقى سمع أمر كي نكون ولا لا أو شرع يوي على وذا هذا شو خذا قبائل هذا إنه تلاه الدولة النوها كاتشيو مرح ونخلي نص صار صار ما له حد اللي هو كان حمه مركز توتشو كان إلى هاي هدان هو كان في عين نصر وتلقوا تعيشته مش آمين إن شاء الله هجان كائن روح ماضي مكاه وإني لهاي كبرنا إني لهاي هجان في عن أخير قو إلى أخري سكرانية إنه لمن يكرانية إنه صو صار أنا يا سكران نقص دعيو بهاش قبي على ده أي عجيس نقول على تاي إنه لهاي نج نج تاس نج دافو إنه إن بدمان صومالي دعينا إذا نقص دعي أنا سكوت دعين قبل قبدي وأدين دعائنا إلهي يعني هو رمك إن شاء الله أعطيك السنة دي سنة سنة إن نبدأ تكون ولا تنهرجي سو أنتي ودنك وصومري وحلو فرحه بارنتي كتاعنا أشيك ولا ده هو أصل سومال هن أشيكينا أشيك هن أشيكينا سومال لو هرمرتي وأنا إن ماركتي القراء القرب استعيا أصلًا أنتي يس شفتي ها أنا دقق أنتي يس مريم مرسل ها سيد الكلام أبسلودي سعتي سومال سعت سومال أهد أديان إن عكلي dalkiyo dhan waxa ka socota war farmaajo ee geey wax la yiraahdo waxa soo dacay ii ka dad aanay waxa soo dacay ii ka dad face league maad ma shacabka soomaaliyeed war waxa wariyaal ugu waan shacabka soomaaliyeed war waxa soo dacay dhalinyaradii social media meel walba waxa la doortay marka kan nin la yiraahdo farmaajo waa de comfortan ka hadlaya koodi en hididiilo waxa dhalinyarada u muuqataa war amay batay tiil la sugeeyay
يا أم وياي وحاس روبك صون كذي كي سومالي ولا ندخلة سده وركت هذا هو بروتست فوت بوي هلا بوقته إيه آه نملا نعي نوري إدبلا قد نعي هي كحماس كحماه أيه أرتكنتي وقرت لكن هو نين بدوين كتيرة وانين فورينر هم هالي مكان دو كشيء كي بحكاسه تبدو كيمي قوف قوف كيسيمها هو ماذا يلبا ماشي قوف قوف كيسيمها محد كودا فيس هو بقى هذا مغوص حكومة مغوص مساع بريج بقديم وش مس مس هذا كذا مسوار هيك على كعب وقرت بريج لو سمره وقرت ما أنت وين مغدوش صومال مدحينه ما هي مغوص هو يبغى يروح إلى ليهوي هي ده مغدوش أنا كما هي سجلت سبورت مايستو وقر تشالنج بدنو هوري هلا ايش اذا ماشي شيء هذا هي هلا انا غيرت تغنى من سبورت هلا قبالك هو وينا هوري هلا ماشي مدحوين من الدنيه تي وقعت ديفاين رايت اي كل من مدحوين نقول يعني ما قال نكون وكله وتشك سو دعدي يا ما اله وسهلا انا اله انا ود عينه الله وسهلا لا والله انه لا وفضيدي انا هو قاعد بنكون سينا ان شاء الله هذه magalada hargeysa waxa ku xiran inkastoo nidaam iyo shaaci wadanka yaalo Soomaaliland waxa ku xiran in aad loo jecel yahay hore Soomaaliland dad badan ku xiran in inkastoo jiraan oo la yiraahdo Samadoon wa Cabdi Malik Muuse Aldoon Aldoon kan yaal miya Aldoon ninkii Rebro ninkii Rebro ee maatada gargaar jiray ee u naxariisan jiray ee kala guri jiray Soomaaliland waxa ninka ku xiran ninka waxa ku xirtay anu horta ninka ma aqaano بحالنا ما قالوا شيء هذا يوم ما هذا كمان ما كرتين تنقلوا حاله ما صمفول بوادتك عاون شري أنتوا حمر تجي أيو ده فرماسو صو هاي سالي نقول ما هاي سه ده ما هو صو أنا وني كفرماسيو نيك صومالي هاي سالي نو هي سواه وتريتر أنا هذا أنا ما بسود داين يكون وش الأسين بريدي سود ديني هاي أنا ما بسود داين نيك أنا قلت كي نقول ديرك صو هاي سك أما كسوك تري هكذا لنقول بربري لنقول بابي أنا مثلاً كل شيء مثلاً حمر تقول نقصون غي إلا أن توجنوا وتجوج مايا لكن ما أنا بين نقاط ضانتا نكسر مالي أتجا أنت لم تشيلين لأنه إسكالس بكر بحين قفقة تجا أكسر نولا إن كنت مدول قديدا كون وجه العسين ما أنا يعني كأن أنت تجا شما ليري فرماش وهاسي يا وكل هيا أنا لا يوسف لكن فيصل لين حقوق ضدك وان حقوق ما حق حق وان حقوق ما تشتاه حق أبا نكي نكي لو آيسس لو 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 قال ولا حيرة إنجليز آيسس نكي لو قال والله وأنا كأساس وآيس سكره أنا كا سومنا لأن سكت تقول فرماشة أمانة يا عرب كانوا شرنا فين تقول شيء واحد بلا ضمير وي أدي أد يا دم هذا سنتهاي كاسين وروحها فيصل على ورابي هو سيدي أنا هروح يدك وش شغه وحو أمسيني أما لقبن أما كحنا أما سولوي أما سكوفكر هذا أد بعد ما سنتين فيصل سنت قولي سكتوا